اللہ پاک قرآن شریف میں فرمائیں فَإِن لَمْ تَفْعَلُوا فَأَذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ اے سودے پیسے وروک، اے سودے کاروبار کنوک، اے سودیم پیسے سرا دنیا ایتا کمائی کنوک اللہ اسی سنبھال کن سودے کاروبار یلکن سودے ورگا یلکن سودے دندہ یلکن فَإِن لَمْ تَفْعَلُوا اگر بس نہ کرے گڑا فازنو بحرب من اللہ ورسولی گڑا اللہ اسی شمارا اعلان گومن گومنی رسولہ جنگ سود خور ارکہ سودے پیسہ یہ رکھوں یا سودی کاروبار کر یا سودی دکانداری کن تو وامداری کن اللہ گشتہ فَإِن لَمْ تَفْعَلُوا فَأَذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ اعلان گونتا گومن گومن رسول جنگ سود خور رسول اللہ دشمن رسول اللہ دشمن سود انتہائی خراب بعض مرد مشکتا کو پنشن بیان پیسہ دیں